مولانا احمد علي لاهوري، مولانا عبيدالله سنڌي سکن جي گهر ۾ پيدا ٿيا پر مفسر قرآن بڻجي ويا. سکن جي گهر ۾ رب مفسر قرآن پيدا ڪيا. حضرت سيد لاهوري رحمة الله عليه جي قبر مان 4 مهينا جنت جي خوشبو پئي اچي. پر انهن جا والدين ته سک ها. رب جي مرضي. چورن جا پٽ عالم ٿي ويا، عالمن جا پٽ چور ٿي ويا. ائين آهي يا ڪونهي؟ اسان اکين سان ڏٺو. عالمن جا پٽ چور ٿي ويا، چورن جا پٽ عالم بڻجي ويا. سيدن جا پٽ ڀنگور بڻجي ويا، جوڳين جا پٽ عالم بڻجي ويا. آهي يا نه؟ مان سراڙي جي ڀرسان هڪڙو مدرسو هو، اتي ويس. ممسن جو مدرسو هو. ٻه نياڻيون هيون، هڪڙي 7 سالن جي، ٻي 8 سالن جي، ٻئي نياڻيون قرآن مجيد جون حافظياڻيون. مان مفتي صاحب کان پڇا ڪئي ته هي مولوي جون ڌيئرون هن يا محترم صاحب جون ڌيئرون هن يا ڪنهن قاري يا حافظ جون ڌيئرون هن؟ چيائين سائين تنهنجو موالي آ، سڄو ڏينهن ڳوٺ جا تلا ڀريندو آ، الله کي ڪا هن جي ادا وڻي وئي آ جو ٻه نياڻيون ٻئي نياڻيون قرآن مجيد جون حافظياڻيون. سبحان الله. وڃي ڏسي اچو يقين نه اچي. رب جي مرضي آ، رب جو دين آ، اسان جي هٿ ۾ ڪا به شيء ناهي. فرمائين جيڪو به توهان جي زبان مان ڀلو لفظ نڪتو ڪشجرة طيبة ڄڻ ته زمين ۾ ڀلو وڻ پوکيو آهي. حديث ۾ اچي ٿو نبي سائين فرمايو معراج واري رات ستين آسمان تي بيت المعمور وٽ منهنجي حضرت ابراهيم عليه السلام سان ملاقات ٿي. ابراهيم عليه السلام فرمايو منهنجا سهڻا پنهنجي امت کي منهنجو نياپو ڏيندا الجنت قيان، جنت خالي پلاٽ اٿا، جنت ۾ ڪا شيء ڪانه اٿو، نه باغ نه باغيچا نه بنگلا نه محلاتون نه نهرون نه حورون. هاڻي جيڪو تنهنجو امتي زمين تي پڙهندو سبحان الله وبحمده سبحان الله العظيم، الله تعالي تنهنجي ان امتي جي لاء جنت جي ان خالي پلاٽ ۾ هڪڙو وڻ ٿو پوکرائي جو 500 سال ڀلي گهوڙي کي ان وڻ جي ٿڙ جي ڀرسان بيهاري ڪري ڊڪايو پر ان وڻ جي لام جي ڇانو ڪانه کٽندي، ايڏو وڏو وڻ ٿو رب پيدا فرمائي. سبحان الله. اسان جا حضرت سيبير وارا رحمت الله عليه، الله انهن جي قبر تي ڪروڙها رحمت نازل فرمائي. سائين جن وري هن نموني سان مثال ڏئي ڪري سمجهائيندا ها، فرمائيندا ها جڏهن ٻانهو ذڪر جي مجلس ۾ ويهندو آ، قرآن مجيد جي مجلس ۾، درود پاڪ جي مجلس ۾، وعظ ۽ جلسي ۾ ويهندو آ ته ان جي جنت جي بنگلن ۾ ٺڪ ٺڪ شروع ٿي ويندي آ. مستري مزدور شروع ٿي ويا. ڪي سر سون جي کنيون پيا اچن، ڪي چانديء جي، ڪي مشڪ ۽ عنبر جو گارو پيا ٺاهن، ڪي انبن جون چڪيون پيا پوکين، ڪي کجين جون جتيون پيا پوکين، ڪي صوفن جا باغ، ڪي نارگين جا باغ پيا پوکين. ڪي کجين جون جتيون پيا پوکين، ڪي کير جون نهرون پيا کوٽين، ڪي ماکي جا واهه پيا کوٽين. فرمائيندا پر جڏهن ٻانهو الله جي نالي کان غافل ٿي ويندو آ، اوطاقن ۾ وڃي تاس ۽ پتا کيڏندو آ، هوٽلن تي وڃي ڊراما ۽ فلمون ڏسندو آ. ڪمن ۾ پنهنجو وقت ضايع ڪندو آ ته اهي فرشتا تيشون ڪنگيون مارا اڇلائي هٿ ٻڌي ويهي رهندا. توهان چاهيو ٿا ته اسان جي جنت جي بنگلن جو ڪم هلي يا اڌ ۾ رهيو؟ هتي گهر جو ڪم اڌ ۾ رهيل آ ته ڪيڏي ڳڻتي آ. چوندا قرض کڻي به ڇت تائين پهچائي. حالانڪ هي جيڪو توهان هينئر سان بنگلو ٺهرايو آهي، ان ۾ ته پيرومل يا کپري جي بٺن جون سرون آهن، پر توهان قرآن مجيد جي مجلس ۾ ويٺا آهو. جنت ۾ جيڪي توهان جي لاء بنگلا تيار پيا ٿين، انهن جي هڪڙي سر سون جي، هڪڙي سر چانديء جي. سبحان الله. هي جيڪي توهان هينئر سان بنگلا ٺهرايا آهن، انهن جي اوساري يا ته گاري تي يا ته سيمنٽ تي، پر قرآن مجيد جي مجلس ۾ توهان ويٺا آهو، اتي جنت ۾ جيڪي توهان هينئر سان جي لاء بنگلا تيار پيا ٿين، انهن جي اوساري مشڪ ۽ عنبر جي گاري سان، نبي سائين فرمايو، درزون به مشڪ ۽ عنبر جي گاري سان به بند ٿين. هي جيڪي توهين اسان بنگلا ٺهرايا آهن، انهن ۾ ته وڌ ۾ وڌ 15 سال 20 سال رهنداسين. 20 سالن کان بعد انهن بنگلن مان اسان جو جنازو نڪرندو. پر جنت ۾ جيڪي رب توهين اسان جي لاء بنگلا تيار ڪيا آهن، فرمائي خالدين فيها لا يبغون عنها حولا، فرمائي انهن بنگلن ۾ داخل ٿيندؤ ته وري ڪڏهن به نڪرندؤ ڪونه، سدائين پيا انهن بنگلن ۾ رهندؤ. هتي آهي ڇا؟ هتو جي هر شيء عارضي. مال عارضي، جان عارضي، عزت عارضي، جواني عارضي. بابا هي جيڪي ڪراڙا ويٺا آهن، اهي اصل کان وٺي ڪراڙا آهن يا پهرين جوان آهن؟ پهرين جوان آهن. ڪو وقت اهڙو هيو جو اسان جي انهن ڪراڙن کي ايڏي مستي هوندي هئي جو واهن ۽ شاخن تان ٽپا ڏيندا ها. جبل ۽ ديوارن تان ڇلانگون لڳائيندا ها. هي اسان جا رٽائر آفيسر ڪنهن وقت ۾ ايڏي انهن کي مستي هوندي هئي جو ڪرسي تي ويٺا هوندا ها. ڪير سڏ ڪندو هن ته ڪنڌ به پوئتي ڪونه ورائيندا ها، ڄڻ ڪنڌ ۾ ڪلي لڳل اٿن. اڄ ويچارا رٽائر ٿيڻ کان بعد گهر ۾ 10 دفعا پٽ کي سڏ ٿا ڪن ته پٽ به جواب ڪونه ٿو ڏي. ڦوٽ ڇا ٿيو اٿئي ڪراڙا، مغز ئي کائي ويو. معنيٰ جواني وئي. وئي جواني آئي پيري، ڪڏهن شير ته ڪڏهن ڪيري، ڪڏهن اميري ڪڏهن فقيري، اٿڻ ويهڻ کان لاچار، هاڻي هڙ ڀڄي ويا يار. ڪڏهن جوڌا جوان سڏائين، ڪڏهن ٿڙ ٿڙ ٿاٻا کائين، پاڳل به ٿا پوڙهو ڀائين، ڪچهريء ۾ به ڪونه سڃاڻين، کلي کلي ٿا ٽهڪن ٻار، هاڻي هڙ ڀڄي ويا يار. ڪڏهن امينو گل گلابي، ڪڏهن سهڻو منهن ماتابي، هاڻي شوق رهيو نه شتابي، اڇا ٿي ويا وار، هاڻي هڙ ڀڄي ويا يار. اڏريا ڳيرا ڀڳا ڏار، چانڊيو عبد ٿيو لاچار، هاڻي هڙ ڀڄي ويا يار. معنيٰ هتون جي جواني عارضي آ، پر حديث ۾ اچي ٿو منهنجي نبي فرمايو، جنتي جنهن مهل جنت ۾ ويندا ته ڪڏهن به انهن جي مٿون ڪراڙپ ڪانه هوندي، سدائين جوان هوندا. هتون جون زالون به ڪراڙيون ٿي ويون يا هتون جي ڪراڙين جون زالون جوان آهن، توهان مکڻ کارائيندا. اسان جي ڪراڙن جن شوقون شاديون ڪيون، انهن جون زالون به ڪراڙيون ٿي ويون. انهن جا به ڏندڙا ڀڄي پيا، منهن ۾ گهنج اچي ويا. پر الله سائين فرمايو، فجعلناهن ابڪارا عربا اترابا لاصحاب اليمين. فرمائين، جنت ۾ مان رب توهان جي لاء جيڪي زالون پيدا ڪيون آهن، اهي سدائين جوان هونديون، ڪڏهن به انهن جي مٿون ڪراڙپ نه ايندي. زندگي آهي، انهي زندگي جي لاء ميلا هتي آهي ڇا؟ هتي کير ڪونه ٿو ملي، ملندو ته اڌ تي پاڻي، پر هاڻي ته چون ٿا ته پاڻي ڀلي ملايو، اهڙو کير نه هجي جيڪو هٿ جو ٺهيل ٿئي. اسان جو استاد صاحب ڳالهه پيو ڪري، ڪراچيء ۾ کير اهڙو آهي جو ڦٽي ٿو وڃي ته خوشبو ٿو ڪري. کير ڦٽندو آهي ته ڌپ ڪري ايندو آهي. اتي کير ڦٽي وڃي ته وري خوشبو، الائي ڇا ٿا وجهن خبر ئي ڪانه ٿي. نه کڙ جي ضرورت، نه بوهه جي ضرورت، نه مينهن ۽ ڍڳين جي ضرورت، الائي ڪيئن ٿا کير ٺاهين. واهه واهه ڇڏيا ڇا جون ميون ڇا جون ڍڳيون، نه کڙ جي پريشاني، نه بوء جي ڳڻتي، نه پلال جو فڪر. قرآن ٿو فرمائي هر جنتي جي هر بنگلي ۾ خالص کير جو واهه پيو وهندو. لم يتغير. تيار هجن ته توهان مولوي وعظ ٿا ڪيو، ماکي توهان کي ماڻهو صحيح نٿا ڪن، توهان سان به ڌوڪو ٿا ڪن. هنن ويچارن جو به ڏوهه ڪهڙو، هو به ٻين کان وٺندا آهي يا نه؟ پر الله سائين فرمايو توهان قرآن مجيد جي مجلس ۾ ويٺا هو، اتي جنت ۾ مان رب توهان جي لاء توهان جي بنگلن ۾ ماکي جون نهرون پيو ٿو کوٽرايان. وانهار من عسل مصفا، خالص ماکي جا واهه، پاڻيء ۾ ماکي وجهي پيو توهان جي مرضي، کير ۾ وجهي پيو توهان جي مرضي، ائين ماکي کائو توهان جي مرضي. قرآن ٿو فرمائي من عسل مصفا، ماکيء جا به خالص واهه. هتون جي شراب جو حال توهان ڏٺو آ، بدبودار شراب. شرابي ڀرسان ويهندو ته توهان کي ڌپ پئي ايندي. اسان جو دوست هو حاجي احمد ويچارو فوت ٿي ويو آ، انهيء هوسڙي جو حيدرآباد جي ڀرسان هجي. سائين اسان جو دوست هو هڪڙو زميندار، ان جي پٽ جي شادي هئي. پوء هتي شراب ٺاهيندا آهن ماڻهو. پوء ان کي چيائين ته بابا 2000 بوتلون شراب جون مون کي کپن. هڪڙو شراب ٿيندو آهي بوتلن ۾، ٻيو وري ڪلين ۾ پيڪ ڪندا آهن. چيائين ته هن همراهه ٻه ڊرم شراب جا ٺاهيا. هاڻي سڀاڻي شادي. رات جو پاڙي جا ڪي حرامي ڪتا ان ڊرمن ۾ ڪاڪوس ڪري ويا. اچي پريشان ٿيو ته سڀاڻي شراب پهچائڻو آ، نه پهچايم ته زميندار جيل ۾ وجهي ڇڏيندو. پوء چيائين سائين دل ۾ سوچيم ته آهي هو به پليت آهي هي به پليت. پوء ڪتن واري ڪاڪوس کي ڏڌ وانگر ولوڙيم. ولوڙي صفا هڪ ڪري ڇاڻي ڪلين ۾ پيڪ ڪري رئيس وٽ پهچايم. جيڪو شراب پيئي ته رئيس کي چئي ته رئيس هي شراب ڪٿون ٺهرائي؟ زندگي ۾ اسان اهڙو شراب نه پيتو. ڪهڙو هن ۾ نئون نسخو ملايو اٿئي؟ شام جو زميندار پئسا ڏيڻ جي لاء آيو، مون کي چيائين ظالم زندگي ۾ اهڙو شراب نه ٺاهيو اٿئي. هر ڪو مون کان ايڊريس پيو وٺي تنهنجي. اسان کي به ايڊريس ڏي ته ان کي آرڊر ڏيون شادي تي شراب جو. ڪهڙو ان ۾ تو ڪشتو ملايو هو شراب ۾؟ شراب ۾ جيترو حرام گهڻو وجهو ايترو مزيدار. ڪولي سان چوندا آهن ڪولي شراب ٺاهيندا آهن لاڙ ۾. ڪارو ڳڙ هوندو آ، جنهن کي ڍور به نه کائين. بدبودار ڊاک ڪوٽيا واري ٿيڙي ۾ خيرپور ۾ جيڪي کارڪون ڌپ ڪري وينديون آهن، اهي ٻٻر جا ڇوڏا اهي وجهندا آهن. اڃا به اهو جهڳ نه ڪندو آ، پڇاڙي ۾ لانگ ورائي مٺندا آهن. اهو شراب پيئندا هاري اسان جا همراهه پوء تارا ڳاڙها ڪري اسان ڏي نهاريندا آهن ته اسان جو اڳ معتبر آهي. نبي سائين فرمايو من شرب الخمر وزا على امه وخالته وعمته منهنجي نبي فرمايو جيڪو شراب ٿو پي ان جو ايڏو گناهه اٿو ڄڻ سڳي ماء سڳي ماسي سڳي پڦيء سان ٿو نڪاح ڪري. الله اڪبر. ڀنگ به ان جي ڪري حرام اٿو ڇو ته ان جو قياس شراب تي آ. چرس ۽ هيروئن به ان جي ڪري حرام آ ڇو ته ان جو قياس شراب تي آ. شراب ۽ پيشاب ۾ ذري جيترو فرق ڪونه اٿو. علماء کان پڇي ڏسو. پيشاب جو هڪڙو قطرو سوئيء جي پاکڙي جيترو کوهه ۾ ڪري پيو ته سڄو کوهه پلي. شراب جو هڪڙو قطرو سوئيء جي پاکڙي جيترو کوهه ۾ ڪري پيو سڄو کوهه پليت. جيڪو پيشاب جو حڪم ساڳو شراب جو حڪم. ڀنگ به شراب جي ڪري حرام آهي ڇو ته هن ۾ به نشو آهي هن ۾ به نشو. اڄ اسان جا موالي چون ٿا ڀنگ ناهي گاهه آ پيئڻ اسان کي مباح آ. ڪي اسان جا مولائي چون ٿا ڀنگ ناهي دهي آ پيئڻ جي به وهي آ. ڪي وري چون ٿا بابا ڀنگ ناهي ٿاڌل آ لڏ ناهي لڏون آهن. معنيٰ ان حرام کي پيشاب کي ٿاڌل سمجهي ڪري پيا چون. وري ظلم اهو آهي جو حضرت علي سائين جو نالو مبارڪ به اهي پيا کڻن. ڏينهن حيدر علي علي چئو. باگڙي ڀيل ڪولي واڻيا يهودي عيسائي ڇا چوندا ته اهل بيت جا حبدار آهن ئي ڀنگي ڀنگور اهل بيت جا حبدار آهن. حضرت علي سائين جو نالو مبارڪ به رکو کڻندا علي علي ڏي حيدر علي علي ڇا آهي؟ ڪو هتان جو چانڊيو هو ڇا ڪو علي؟ حضرت علي سائين جو نالو مبارڪ ائين کڻبو؟ تنهنجي استاد جو تنهنجي آڏو ڪير بي ادبي سان رکو نالو کڻي توکي ڪاوڙ ايندي ڪي نه؟ تنهنجي بابي جو تنهنجي آڏو ڪير بي ادبي سان رکو نالو کڻي توکي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ تنهنجي مرشد جو تنهنجي آڏو ڪير بي ادبي سان رکو نالو کڻي توکي ڪاوڙ ايندي ڪي نه ايندي؟ بابا اسان کي ڪاوڙ ان جي ڪري ايندي آهي ڇو ته هو ادب سان نالو نه کڻي. مان توهان کان پڇان ٿو جيڪڏهن ڪير ڀنگ ۽ چرس پي اسان جي سهڻي مرشد اسان جي امام حضرت علي سين جو نالو مبارڪ ڪيئن بي ادبي سان حضرت امام حسن سائين امام حسين سائين جي آڏو کڻي ها ٻڌايو منهنجو سهڻو حسن سهڻو حسين موچڙا هڻنس ها يا نه؟ اهو اسان جو هڪڙو مائٽ هيو مولائي. مان جو وڃان گاڏي تي نڪران ته رستي ۾ بيهي چئي، ڏي حيدر! علي علي چئو ڪٽڙو. مون کي وري کل اچي. سو هڪ دفعي گاڏي جي آڏو بيهي رهيو. چيائين، سائين ٻيا ملا چڙندا آهن، توهان کي چڙائي چئي نٿي. مان چيومانس اذا رؤوا ذڪر الله الله واري جي چهري تي جنهن مهل نظر پوندي آ ته الله ياد اچي ويندو آ. مان چيو تون جنهن مهل مون کي ڏسين ٿو منهنجي مٿي تي پٽڪو ڇو ته حضرت علي سائين جي مٿي مبارڪ تي به دستار هوندي هئي. حضرت علي سائين جي چهري مبارڪ تي ڏاڙهي مبارڪ هوندي هئي. منهنجي سهڻي علي سائين جو سينو سڄو ڏاڙهي مبارڪ سان ڍڪيل هوندو هو. حضرت علي سائين حاجي هو، مان به حاجي آن. حضرت علي سائين نمازي هو، مان به نمازي آن. حضرت علي سائين حافظ هو، مان به حافظ آن. مان چيو تون جنهن مهل مون کي ڏسين ٿو ته توکي سهڻو علي ياد اچي ٿو وڃي. سبحان الله. سائين کلو ڇا جي لاء ٿا؟ مان چيو مان کلان ان جي ڪري ٿو جو تون منهنجي آڏو اچين ٿو ته مون کي دجال ياد اچي ٿو وڃي، ڇو ته دجال به ڪاڻو هو، تون به اک کان ڪاڻو، هو به اک کان ڪاڻو هو. مان چيو مان توکي ڏسان ٿو ته تو مون کي وري دجال ٿو ياد اچي. اهو ڏينهن ٿيو وري منهنجي گاڏي جي آڏو نه بيٺو. اهو توهان تجربو ڪيو ته اسان کي ڏسندا ني ته يڪدم نعرو هڻندا. هو پنهنجي وس ۾ نه هوندا، ڇو ته حضرت علي سائين وارو نقشو اسان وٽ آهي يا نه؟ حضرت علي سائين جو مٿو اگهاڙو هو يا حضرت علي سائين پٽڪو پائيندو؟ پٽڪو پائيندو. حضرت علي سائين کي ڏاڙهي مبارڪ هئي يا ڪانه هئي؟ يا بغير ڏاڙهيء جي؟ توهان کي به گذارش ٿو ڪيان ته ڏاڙهي رکو. هاڻي مهانگائي ٿي وئي آهي، ڀلا هاڻي ته ڇڏيو. 100 روپيا 200 روپيا ته ڏاڙهي جا وٺي ۽ حج ۾ ڏاڙهي ڪوڙي دابلي ۾ سانڍي رکندا آهيون يا پوتيء ۾ ويڙهي ڇڏي گندي ناليء ۾ اڇلائيندا آهن جتي ڪتا پيشاب. حالانڪه انسان جي وارن جو احترام آهي. اسان نه هلائيندا آهيون تڏهن به چوندا آهيون ته ڪٿي اهڙي جاء تي نه اڇلائي اچو جتي ڪنهن جو پير نه پوي. آهي يا نه؟ توهان سکر ويندا آهيو، حيدرآباد، ڪراچي ويندا آهيو ته شناختي ڪارڊ کڻندا آهيو ڪي نه؟ متان رينجر روڪي نه، فوج ۽ پوليس بيهاري نه ڇڏي. سکر وڃو ٿا، حيدرآباد، ڪراچي وڃو ٿا ته شناختي ڪارڊ کڻي ٿا وڃو ۽ قبر ۽ قيامت وارو ته هزارن سالن جو سفر آ، اتون جي لاء شناختي ڪارڊ آهي ئي ڪونه. اسان جا حضرت سائين استاد مير محمد صاحب الله انهن جي زندگي ۾ برڪت فرمائي، فرمائيندا قبر ۾ قيامت تائين سفر جي لاء هي نبي سائين جي سنت جو شناختي ڪارڊ اٿو. جڏهن ايندا ملڪ پڇاڻي وارا، پيرن خاطر گهاڻي وارا، يا ڪي سيج وهاڻي وارا، ٺرڻو آ يا سڙڻو آ، نيٺ ته هڪ ڏينهن مرڻو آ، هي ڌڙ ڌوڙ ۾ ڌرڻو آ. انشاء الله جيڪڏهن هي شناختي ڪارڊ قبر ۾ هوندو، فرشتا جنت مان ويهاڻا کڻي ايندا، جنت جا بسترا کڻي ايندا، يار ويهه تون اسان جو پنهنجو ماڻهو آهين. سو جو عزم ڪيو ته هي ڏاڙهي ڇڏي سوال نبين جي سنت ۽ قبر ۾ اها ڏاڙهي هلندي انشاء الله. هڪڙو اسان جو دوست هيو، وعظ ڏاڍا ٻڌندو هو پر ڏاڙهي نه رکندو هو. اوچتو جو مان ڏٺومانس ته ماشاء الله ڏاڙهي سنت مطابق. مان چيومانس ڪهڙي مولويء جي وعظ تو تي اثر ڪيو؟ چيائين وعظ اثر نه ڪيو، جنازن مون کان ڏاڙهي رکرائي. مان جنازي تي جو وڃان، جنازي کان بعد جنازو پڙهي ميت جو منهن جو ڏسان، جنهن جي چهري تي ڏاڙهي هجي، ان جو منهن مون کي ڏاڍو پيو وڻي. چوان پيو بار بار ان جو منهن ڏسان، وري ٻئي پاسي ڏانهن ڦري وري اچي ان جو منهن ڏسان. ايڏي ته ان جي منهن ۾ ڪشش، پر جنهن جي چهري تي ڏاڙهي نه هجي، ان جي منهن ۾ مون کي ڪشش ڏسڻ ۾ نه آئي. مان چيو ته واقعي هيء ڏاڙهي محمد مصطفيٰ جي سنت آهي. سبحان الله. ۽ توهان تجربو ڪيو، جنازا ڏسندا ڪيو، جنهن جي چهري تي ڏاڙهي هوندي توهان کي ان جو چهرو سهڻو لڳندو، عجيب هڪڙي ڪشش طاري. نماز جي پابندي ڪيو، گهر ۾ روزانو دور ڪندا ڪيو، رڪوع ٻه رڪوع مهيني ۾ ختم ڪڍو، ڇهين مهيني ۾ سال ۾ ته قرآن جو ختم ڪڍو. هڪڙو همراهه هو، نياڻيء کي پئسا ڏنائين ته هي لڪائي رک. نياڻي وڃي پئسا رکيا قرآن ۾. پيء چيس، پٽ قرآن مجيد ۾ پئسا ڇو رکيائي؟ نياڻي چيو، بابا الماڙي جو دروازو به کلي ٿو. پيٽي جو دروازو به روزانو امان 10 دفعا کولي ٿي. الماري ۾ پيٽي ۾ پئسا رکان ته گم ٿي وڃن ها. قرآن مجيد کي ته سالن جا سال ڪير کولي ئي ڪونه ٿو، تنهنجي ڪري قرآن ۾ پئسا محفوظ پيا. هي حال آ اسان مسلمانن جو. سال گذري ويو، قرآن مجيد جي مٿون دز چڙهي وئي آ، ڪبوترن ۽ جهرڪين جون وٺيون قرآن تي پيون آهن، نه مرد ٿو قرآن کي کولي نه عورت ٿي قرآن کي کولي. ٻيو به اهڙو واقعو ايندو آ، هڪڙو همراهه هيو زميندار ڳوٺ جو، پوء رمضان ۾ مسجد جي پيش امام جي ڪئين دعوت افطاري. پيشمام ويو، افطاري ڪئي، پر توهان کي خبر آهي رمضان ۾ افطاري کان پوء پيشمامن کي تڪڙ هوندي آهي، ڇو ته جماعت انتظار ۾ بيٺي هوندي آهي. سو ويچارو وري ٻه ٽي ڳريون ڪتل جون، ڪجهه فروٽ، ڪجهه سموسا کائي يڪدم اٿي هليو ويو ته نماز پڙهايان، جماعت انتظار ۾ هوندي. پيشمام ته هليو ويو، پر اتي ڪمري ۾ ڪوٺيء ۾ ان وڏيري جا ڪي پئسا رکيل ها، اهي پئسا گم ٿي ويا. زال مڙس ٻنهي کي شڪ پيو ته پڪ اهي پئسا مولوي کڻي ويو. يڪدم جو اٿيو، چئي به ڪونه پيا سگهن ته هاڻي ڇا چئون، جنا دعوت به ڏنيسون اسان. بس دل ۾ رکي ڏنو. وري ٻيو سال اچي ويو رمضان. ته گهر واري پنهنجي مڙس کي چيو، آهي ته مولوي چور، پر هاڻي ٻئي ڪنهن کان دعا گهرايون، وٺي اچي سيني کي ئي ته افطاري به ڪري، دعا به گهري. پوء وڏيرو پيشمام کي وٺي آيو، دعوت ڏنائينس. ان وڏيري پيشمام کي چيو، مولوي صاحب کي ته ڏک نه ڪجو، پر سال اسان جا پئسا ٿي ويا چوري. سو اسان جو شڪ هو توهان ۾، سو توهان کنيا هجن ته ٻڌايو، اسان ته توهان کي معاف ڪري ڇڏيا. ته ان مولوي صاحب جي اکين ۾ پاڻي اچي ويو، چيائين، هائو پئسا مان کنيا ها. پئسا هتي پيا ها، مان چيو هي گم نه ٿي وڃن، هيڏي هوڏي نه ٿي وڃن، توهان ته مون کي چور پيا ڀانئيو، پر مان ته توهان کي چڱو پيو ڀانئيان. مان پئسا رکي ڇڏيا. قرآن ۾ ته زال مڙس روزانو دور ڪندا هوندا، صبح جو قرآن کوليندا ته پئسا انهن کي ملندا، پر حيف هجي تنهنجي مٿان، حيف هجي تنهنجي گهر واري جي مٿان جو سال گذري ويو آ، توهان قرآن کي کوليو ئي ڪونهي ڪو. قرآن مجيد لاء وڏيري قرآن مجيد جو لاٿو، چئي ان کي کول ته پئسا اهي سڀ قرآن ۾ پيا ها. چي هاڻي ٻڌايو چور مان يا چور توهان؟ توهان قرآن جا چور هو، توهان نماز جا چور هو، توهان مسجد جا چور هو. سال گذري وڃي اسان جي گهر ۾ قرآن جي تلاوت نه ٿئي پوء برڪت ڪيڏانهن ايندي؟ ان الذي ليس في جوفه القرآن كالبيت الخرب، نبي سائين فرمايو جنهن سيني ۾ جنهن پيٽ ۾ جنهن گهر ۾ جنهن اوطاق ۾ جنهن دڪان ۾ قرآن ناهي اها ويران جاء اٿو ۽ ويران جاء ۾ ماڻهو پيشاب ڪندو آ، ويران جاء ۾ ماڻهو گندگي وڃي اڇلائيندو آ، ويران جاء ۾ جن ۽ شيطان رهندا آهن. خدا جي ذات جو قسم آ ڀلي اسان جي گهر ۾ ٽائل هجي، ماربل هجي، شيشي جو گهر ٺهيل هجي، صبح ۽ شام توهان پوچو هڻي ڪري صفائي ڪيو، عطرن ۽ سينٽن جو ڇڻڪار ڪيو، پر هتي قرآن جي تلاوت نه هوندي، نماز نه هوندي، هتي ملائڪ ڪو نه ايندو، هتي جن ۽ شيطان ايندا. پوء جنن شيطانن جو ڪم جهيڙو، ڪروڌ، ڀنڻ، بي برڪتي. مڙس زال وٽ 50,000 رکيا، اٺين ڏينهن جو گهريائين ته 40,000 پيا، 10,000 پيٽيء مون نڪري ويا. زال جو سون جو داٻلو کوليو ته شاديء تي سون پائي وڃان، ڪنهن مهل والا گم، ڪنهن مهل ڪوڪو گم، ڪنهن مهل ٻانهي گم، ڪنهن مهل منڊي گم، داٻلن مون سون چوري ٿي پيو وڃي. بابا شيطان چوري ڪندو اٿو. چوڪيدار نه هوندو ته چور ايندو ڪي نه؟ چوڪيدار آهن ملائڪ. جتي قرآن جي تلاوت هوندي آهي، نماز هوندي آهي، عورتن کي حياء هوندو آهي، اتي فرشتا ايندا آهن. تلاوت نه هوندي، نماز نه هوندي، پوء ماين جو مٿو اگهاڙو هوندو، پوء فرشتا ويچارا حياء ۾ هليا ويندا آهن ته هاڻي هتي اسان ڪيئن بيهون؟ پوء جن شيطان ايندا آهن. پوء تڪليفون ڏيندا، نقصان ڪندا. پڇاڙيء ۾ ايمان بچندس، پوء ايمان به ڦرائيندس. پوء زال چوندس، وڃ ڦاڙ وجهرايا. هاڻي ٿو ايمان کسجيس. هاڻي زال جي چوڻ تي آيو ڦار واري وٽ. ادا ڪتاب ته پٽي ڏس، ڦار وجهي ڏي. منهنجو سون گم ٿي ويو آ، پئسا چوري ٿي ويا آهن. مون سان الائي ڪنهن ڊوهه ڪيو آ. بيماري گهر مان وڃي ئي ڪانه ٿي. ڪاروبار ۾ پوئتي ٿي ويو آهان. واڙي ۾ الائي ڪهڙو رتو هاري ويو آ. مينهيون کير ئي نٿيون ڏين. ڪنهن مهل مينهن ٿي مري، ڪنهن مهل ڍڳي ٿي مري. ڦاڙ ته وجهي ڏي، ڪتاب پٽي ڏس، هو به وري ننهن کي مس هڻندا. يا دٻڙي هوندي ته نسوار واري. ان ۾ ڏس، چئي بابا اٿئي چور گهر جو ڀاتي. ڳاڙهي ٽوپي پاتل ته سائي قميص، هاڻي چرکي چانجن ۾ ڳاڙهي ٽوپي سو ڦاٿو. وصدقه، هي وري ان کي سچو پيو سمجهيس. رات مان ويس نوشهري فيروز اتي، اڄ ڏينهن جو پلهن جي مينهن چوري ٿي وئي آهي. هن نڀاڳي حاضرات واري ان چون ته توهان جي مينهن چوري ڪئي آهي. چنن غريب چنا، اهي به پنهنجا جماعتي ديندار موهن. ويچارا پريشان قرآن مٿي تي کڻن بابا اسان چوري نه ڪئي آهي. چي بابا هو چوي ٿو نه. حاضرات هن وٽ جن آيا آهن سڀ ڪجهه ڏسي ٿو پيو. سو مان چيومانس ايتري هن نڀاڳي کي خبر پئي ته چوري هنن چنن ڪئي آهي ڀلا هو چوري واپس ڪرائي. خبر پيس ٿي ته چوري هن ڪئي آهي ته واپس ڇو ٿو ڪرائي. اسان جي ديهه سوئي خيرپور جو سردار علي شاهه سو پنهنجو پيء جيڪو عاشق علي شاهه ويچارو فوت ٿي ويو. چئبو بابي جي ڪرامت هئي. سو ڪلوميٽر پري مريد هيو. بابي سو ڪلوميٽر پري فون تي چيس جلدي ڪر گهر مان سامان ٻاهر ڪڍ. رليون ٻاهر ڪڍ، پيٽيون ٻاهر ڪڍ، مال ٻاهر ڪڍ، اجهو ٿي گهر کي باهه لڳائي. هن ويچاري يڪدم سامان سڙو، رليون، پيٽيون، مال متاع ٻاهر جو ڪڍيو ته گهر کي باهه لڳي. سو انهيء جلسي ۾ ويٺو هو هڪ مري، نواب شاهه جو اسان جو دوست آ، شيرباز مري ان جو مائٽ هو، ٻروچ به مڙس ماڻهو هو. سو هن چيس مولوي صاحب تنهنجي پيء کي، تنهنجي بابي کي ايتري خبر پئي ته گهر کي باهه ٿي لڳي ۽ ايتري ان کي طاقت نه هئي جو ان جي نڀاڳي جي گهر کي بچائي. رليون سڙي ويون، رليون بچي ويون، گهر سڙي ويو. تنهنجي بابي رليون بچايون، پيٽيون بچايون، باقي گهر ساڙي ڇڏيو. سمجهو ٿا يا ڪونه ٿا سمجهو؟ بابا رلي وڌيڪ قيمتي يا گهر؟ گهر. مرشد کي ايتري خبر پئي سو ڪلوميٽر تي ته گهر کي باهه ٿي لڳي، سامان ٻاهر ڪڍيو، رليون بچائين، باقي گهر کي نه بچائين. بس ماٺ، جواب ئي نه. ڇا جواب ڏئي سگهان؟ نبي سائين فرمايو من اتا ڪاهنا جيڪو آيو ڀوپي وٽ. بابا اهو جيڪو تعويذ ملا لکي ٿو اهو ڀوپو آهي ڀلي اسان جي جماعت جو ڇو نه هجي. اجازت نه آهي تعويذ تعويذ جي اجازت آهي سائين هاليجي وارن کي سائين ٻير وارن کي سائين امروٽ وارن کي انهن کي بزرگن جي طرفون اجازت مليل. وظيفا جيڪي به پڙهبا آهن انهن جي اجازت ملي. هي جيڪي ملا تعويذ لکن ٿا انهن کي اجازت مليل آهي؟ حضرت سي روضي ڌڻي وارن اجازت ڏني آهي ڇا؟ مون وٽ وظيفو آهي ستن ڪوٽن وارو، ان جي اجازت مون کي واسطي سان مليل آهي حضرت سي روضي ڌڻي وارن، سائين محمد راشد روضي ڌڻي وارن انهن وظيفو ڏنو هو. اها اجازت اسان کي به مليل آهي. مان وري توهان کي ڏيان ٿو سائينء جي واسطي سان. سبحان الله. ست دفعا آيت الڪرسي پڙهندا ڪيو رات جو. سفر ۾ وڃو. ست دفعا. هڪ دفعو آيت الڪرسي پڙهي ڪري مٿي دم ڪري ڇڏيو، وري ٻيو دفعو هيٺ، ٽيون دفعو سڄي، چوٿون دفعو کٻي، پنجون دفعو آڏو، ڇهون دفعو پويان، ستون دفعو پنهنجي جسم تي دم ڪري ڇڏيو. ست ڪوٽ اچي انشاء الله ۽ رب توهان جي حفاظت ڪندو. مون کي بزرگن اجازت ڏني، انهن جي واسطي سان يڪو سائين روضي ڌڻي وارن جو وظيفو. ان جي اجازت ٿيندي. بغير اجازت جي توهان وظيفو پڙهندؤ، تعويذ لکندؤ ته نقصان ٿيندو. تعويذ کي ڌنڌو نه بنايو. حضرت سائين لاهوري رحمة الله عليه فرمائيندا ها، پنهنجي پٽن کي چيو ته تعويذ لکو پر ٻن شرطن سان توهان کي اجازت ڏيندس. گهڻن شرطن سان؟ پهرين نمبر تي ته تعويذ جا پئسا نه وٺو، ٻئي نمبر تي ماين کي تعويذ نه ڏجو. ۽ هاڻي تعويذ وٺن ئي مايون ٿيون. آهي يا نه؟ ٻيو مفت ۾ تعويذ ڪير ڏيندو؟ نبي سائين فرمايو، جيڪو ڀوپي وٽ ويو، وري ان جيڪا ڳالهه ڪيس، وصدقه، ان کي سچو سمجهائين. منهنجي نبي فرمايو، مان محمد ان کان بيزار آهيان، اسلام سان ان جو ڪوئي واسطو ڪونهي. الله اڪبر. اڄ واعدو ڪيو ته ڀوپن ڏي نه وينداسين. ٿوري مائيء کي تڪليف ٿي ٿئي ته ڀڄو ٿا جنن ڏي، ڇا ٿي ويو آهي توهان چانڊين کي، هي پراڻي جماعت. وعدي ڳالهه ڪئي ته سڀ بزرگ هتي آيا. بزرگ به سڀ هتي آيا آهن وري جن به هتو نه ٿا وڃن. سون جهڙيون زالون اسان سڄي زندگي زال کي ٻن آڱرين جو بجو نه ڏنوسين. اهي جن ئي ايڏا حرامي آهن جو ماين کي چوٽي منهن ٿا وٺن، وارن منهن ٿا وٺن. حالانڪ مڙس کي به اجازت نه آهي جو پنهنجي گهر واري جي مٿي جي وارن کي پٽي. لٺيون ٿا هڻن ڀيڻ، آهي ڇا توهان کي، ٿي ڇا ويو آهي توهان کي، دين سمجهه ۾ ڇو نٿو اچي؟ توهان ديندار ماڻهو به ڀوپن وٽ ويٺا آهو، قرآن حديث تي توهان جو يقين ناهي، ڀوپي تي يقين آهي. ماڙيچن ۽ ڀيلن جي ڳالهين تي توهان کي يقين ٿو ٿئي، عالمن جي ڳالهه تي توهان کي يقين نٿو اچي. تو واعدو ڪيو تڏهن ڀوپن ڏي نه وينداسين، نه ڀوپن کي گهر ۾ گهرائينداسين. قرآن پڙهو، نماز پڙهو، انشاء الله جن نه ايندا. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من امر الله. تيرهون سيپارو سورة رعد ٿو پڙهان. رب فرمايو، مان توهان جي لاء ملائڪ مقرر ڪيا آهن، جيڪي توهان جي آڏو، توهان جي پويان، توهان جي سڄي، توهان جي کٻي، توهان پاڻيء جي واري تي ٿا وڃو. هي جن شيطان ايڏا حرامي آهن. حضرت آدم عليه السلام جي سامهون رب کي چيو، اسان آدم جي اولاد کي نه ڇڏينداسين. الله سائين فرمايو، مان ملائڪ توهان جي حفاظت جي لاء مقرر ڪيا آهن. پاڻيء جي واري تي ٻني تي ستا پيا هو، فرشتا توهان جو پهرو پيا ٿا. سبحان الله. يا ته چئو ته جن شيطان فرشتن کان ڏاڍا آهن. صدقو ڪڍندا ڪيو. ادا ويهو بس دعا ٿا ڪريون. او ادا اجرڪ وارا ويهو بس دعا ٿا ڪريون. منهنجو ارادو هو ته مان فجر تائين واعظ ڪندس. قسمت سان الصدقة ترد البلاء، صدقو مصيبت کي ٽاريندو آهي. الصدقة تطفئ غضب الرب، صدقو الله جي ڪاوڙ کي به هٽائيندو آهي. هر مهيني ۾ 500 1000 روپيا صدقو ڪڍندا ڪيو، غريبن کي ڏئي ڇڏيو. مال جو صدقو، جان جو صدقو، ٻچن جو صدقو، انشاء الله مصيبت ٽري ويندي. اهو معمول بنائي ڇڏيو، پگهار ملي ٿي ڀلا 500 روپيا صدقو ڏئي ڇڏيو. مهيني ۾ کير جا پئسا ملن ٿا نه، ڀلا 500 1000 روپيا صدقو ٿي ويو، ٽري ويندو. اسان صدقو تڏهن ڪڍنداسين جڏهن اسپتال پهچنداسين، پوء پٽ کي چونداسين ته وارو ڪر پاڏي کي ذبح ڪر. حالانڪ بيمار ٿيڻ کان اڳ ۾ ماڻهو صدقو ڪندو. خيرات به تڏهن ڪنداسين جڏهن مرنداسين. پنهنجي هٿن سان خيرات ڪيو، هيء ڀلي ڳالهه آهي. سال ۾ ڇهين مهيني جلسو ٿئي، وعظ ٿئي، صدقو خيرات ٿي وڃي. ايمان تازو ٿي ويو. جيئن پوک پاڻيء سان سائي ٿيندي آهي، هنن وعظن جلسن سان ايمان سائو ٿي ويو. بابا هاڻي توهان ڳالهيون ٻڌيون ني ته ڀوپن وٽ نه وڃجي، جائز ناهي. عالمن توهان کي ٻڌايو نه؟ عالم نه هجن ته ڪير توهان کي ٻڌائي؟ ۽ واعدو ڪيو ته جلسن ۾ عالمن سان گڏ آيائون ته انشاء الله اليڪشن ۾ به عالمن سان گڏ. ائين نه جو اليڪشن ٿئي ته وري تارا ڳاڙها ڪري نهاريو. مولوين جو سياست ۾ ڇا وڃي؟ معنيٰ توهان چئو ٿا ته اسيمبلي ۾ جيڪي وڃن اهي سڀ شرابي هجن، زاني ۽ بدمعاش، شريف ماڻهو اسيمبلي ۾ نه وڃي. هن وقت ۾ افغانستان ۾ اسلامي حڪومت آهي. عمران ٿو چوي ته پاڪستان کي مان رياست مدينه بنائيندس. هي رياست مدينه آهي. ڄامشوري پل تي هڪڙي عورت پنهنجي ٻچن سميت درياهه ۾ ٽپ ٿي ڏئي. چوي ٿي ٻه مهينا ٿي ويا آهن منهنجي گهر ۾ چلهه نه ٻري آ. هن زندگي کان مون کي موت ڀلو آ. مان ڪيترو وقت پني ڪري پنهنجي ٻچن کي کارائيندس. ان کي رياست مدينه چئبو. رياست مدينه ۾ حضرت عمر فاروق جڏهن خلافت جي منصب تي ويٺو آ، فرمائي ٿو جيڪڏهن منهنجي دور حڪومت ۾ عراق جي فرات ندي تي ڪو ڪتو بک ۽ اڃ تي مري ويو، عمر ان جو به حساب ڏيندو. ان کي چئبو اٿو رياست مدينه. قنڌار جو گورنر رات جو گشت ٿو ڪري. گشت ڪندي ڪندي ڏٺائين ته هڪڙو پينو فقير روڊ جي ڪناري تي ستو پيو آ. اڙي بابا هتي ڇو ستو پيو آهين؟ چئي مون وٽ نه گهر نه گهاٽ نه هنڌ نه بسترو. مان ڏينهن جو پنندو آهيان رات جو هتي سمهي ڪري وقت گذاريندو آهيان. انهي گورنر چيس ته مان قنڌار جو گورنر آهيان، اڄ توکي گورنر هائوس ۾ مون سان گڏ رهڻو آ، مون سان گڏ توکي ماني کائڻي آ، مان توسان واعدو ٿو ڪيان، جيستائين تون ماني نه کائيندين مان به نه کائيندس، تنهنجي گهر ۾ ماني نه پچندي ته مان به پنهنجي گهر ۾ دانگي نه چاڙهيندس. ان کي چئبو ته رياست مدينه. سبحان الله. 8 سال ٿيا آهن اسان جي شهيد کي شهيد ٿيندي. شهيد جا ٻچا روئن ٿا، چون ٿا مولانا اسان هر مهيني ۾ بابي جي قاتلن کي ڏسون ٿا سنٽر جيل ۾، وار وڏا، وچ تي سينڍ کڻي اسان جي سامهون اچي ٿا بيهن، ڇا حال هوندو شهيد جي ٻچن جو جنهن جي بابي کي مسجد ۾ نماز ۾ سجدي ۾ شهيد ڪيو ويو. 8 سال ٿيا آهن انصاف نه ٿو ٿئي. قنڌار ۾ هڪڙي عورت جي ٻچي کي قتل ڪيو ويو. اڃا اها مائي پنهنجي پٽ جي تڏي تي ويٺي آ. 72 ڪلاڪ به نه گذريا آهن، فيصلو اچي ويو، اما تنهنجي پٽ جو فيصلو محفوظ ٿي ويو آ، ولڪم في القصاص حيات، قتل جو بدلو قتل آ. اٿي اما قنڌار جي گرائونڊ ۾ هل پنهنجي ٻچي جي قاتل کان هلي بدلو وٺ. سڀ چئو سبحان الله. سبحان الله. اها ماء پٽ جي تڏي تان اٿي آئي آ. قنڌار جي گرائونڊ ۾ هزارين ماڻهو گڏ هن. ٻچي جو قاتل ويٺو آ. قاضي صاحب چيو اما جيڪڏهن تون هن کي معاف ڪندينء ته تنهنجي لاء ڀلو اٿئي. جيڪڏهن پنهنجي هٿن سان پنهنجي ٻچي جي قاتل کي پنهنجي هٿن سان ڪهين ۽ پنهنجي دل کي ٺار ته رب جو قانون توکي اجازت ٿو ڏي. اها اما پنهنجي ٻچي جي قاتل کي پنهنجي هٿن سان ذبح ٿي ڪري پنهنجي دل کي ٿي ٺاري. مان توهان کان پڇان ٿو ان نموني سان 72 ڪلاڪ ۾ عدل ۽ انصاف ٿئي ته ڪنهن کي جرئت ٿيندي جو ڪنهن بي ڏوهي مسلمان کي ڪير ماري؟ انهي ملير جي هڪڙو جوکيو ويچارو دردناڪ حالت ۾ ماريو اٿن. ان جون اکيون ڪڍيون اٿن، ان جي ڪنن ۾ شيخون گرم ڪري وينديون اٿن. گرم استري ان جي جسم تي لڳائي اٿن، ان جي بيوه ان جي اما جو ڇا حال هوندو؟ توهان چيخون ته ان جون ٻڌو. هي ان علائقي جا ايم پي اين. ڪورٽ ته ٻڌايو ته اسيمبلي ۾ جيڪي ميمبر ويٺا آهن اڪثر اهي سڀ قاتل آهن، ڪنهن نه ڪنهن قتل ۾ ملوث آهن. قاتلن کي پيا توهان اسيمبلي ۾ پهچايو ۽ شريف ماڻهن جي لاء ٿا چئو ته هنن جو سياست ۾ ڇا؟ مولوي حڪومت ڪيئن هلائيندا؟ هي مسجد ۾ جيڪي قرآن پيا آهن اهي ختمن جي لاء آهن ڇا؟ بس توهان جي وڏن کي اسان ختما پيا بخشيون. اسان 20 سال مدرسن ۾ پڙهيا آهيون، استادن جون جتيون سڌيون ڪيون آهن، سڪا ٽڪر کاڌا آهن. هي ان جي لاء ته بس توهان کي واعظ ڪيو. مسجد جا پيشمام ٿي سڄي زندگي توهان جي غلامي ۾ گذاري. بابا قرآن قانوني ڪتاب آهي. الله ۽ الله جي رسول اسان کي سڀ ڪجهه سيکاريو آهي ته ملڪ ڪيئن هلائجي، گهر ڪيئن هلائجي، پنهنجن سان ڪيئن هلبو، پراون سان ڪيئن هلبو، دوستن سان ڪيئن هلبو، دشمنن سان ڪيئن هلبو، مسلمانن سان ڪيئن هلبو، ڪافرن سان ڪيئن هلبو. تنهنجي ڪري ته طالبان کان پڇا ڪيون ته توهان پنهنجي ملڪ ۾ ڪهڙو آئين هليندؤ، سعودي جو، پاڪستان جو، ايران جو؟ واهه جو جوانن جواب ڏنو، چئو بابا اسان کي سعودي عرب، پاڪستان، ايران جي قانون جي ڪهڙي ضرورت آ، اسان کي قرآن ڪافي آ، محمد مصطفيٰ جو فرمان ڪافي آ. سبحان الله. 37 روپيا اتي پيٽرول ليٽر آ. ڪل 37 روپيا هتي 147. هي ڪمينو عمران پيو چئي ته عالمي منڊي ۾ تيل مهانگو ٿي ويو آهي. هو هندستان وارن جدا ٿڪون هنيون اٿس، چئي پيو ته 250 روپيا هندستان ۾ پيٽرول آهي، حالانڪ اتي هندستان ۾ 100 روپيا ليٽر آهي. ذبيح الله مجاهد افغانستان جو مجاهد آ، ان چيو ته عمران کي چئي ڪجهه حياء ڪر، ڪجهه شرم ڪر، مسلمانن سان ڌوڪو نه ڪر، عالمي منڊي ۾ 60 روپيا تيل جي قيمت. طالبان چيو ته اسان به عالمي منڊي کان ٿا وٺون تيل، پر اسان پنهنجي خرچ تي اهو ٻيو خرچ اسان برداشت ٿا ڪيون، عوام کي 37 روپيا اسان تيل جو ليٽر ٿا ڏيون. عوام کي ڏکيائي نه ٿئي. 40% جيڪي به کاڌي پيتي جون شيون انهن تان ٽيڪس ختم ٿي ويو. هتي ماچيس گهڻي آ؟ 5 رپيا. اتي رپئي ۾ ماچيس. 4 رپيا هي نڀاڳا ٽيڪس ٿا وٺن. هتي مزدور جي مزدوري گهڻي آ؟ 500 رپيا. 500 مان ڇا وٺندو؟ بصر وٺندو، ٽماٽا وٺندو، پٽاٽا وٺندو، اٽو وٺندو، ٻچن کي پڙهائيندو، لٽا وٺندو. اهو خودڪشي نه ڪندو ته ٻيو ڇا ڪندو؟ افغانستان جي ملا حسن اعلان ڪيو آهي ته گهٽ ۾ گهٽ مزدور جي مزدوري روزانو 1500 هجي، 1500 کان گهٽ ڪنهن به مزدور کي مزدوري نه ڏيو. جيڪا پٽيوالي جي پگهار سان ساڳي پگهار گورنر جي. مون کي استاد ادريس صاحب ٻڌايو ته اتي جيڪو وزير خزانه آهي مولوي، بئنڪ ۾ جيڪي به آفيسر هيا سڀني کي گهرائي پڇا ڪيائين ته ڊالر جي قيمت گهڻي آهي؟ انهن چيو 80 روپيا. هتي 170 آهي يا 72. افغانستان ۾ ڊالر جي قيمت 80 روپيا آهي. سو مولوي ٿو انهن کي چوي بئنڪ جي آفيسرن کي ته جيڪڏهن 80 روپيا ۽ هڪڙو پئسو ڊالر وڌيو ته توهان سڀني کي ڪابل جي چونڪ تي ڦاسي تي لٽڪائيندس. حڪومت ٿيندي آهي. هاڻي مان توهان کان پڇان ٿو اهي ڊالر وڌائيندا؟ هتي هن ڪميني جي هلي ئي ڪانه. پوء بي بي سي جو هڪ تجزيي نگار هو چئي پيو ته اڃا 200 روپيا تيل جو ليٽر ٿيندو انشاء الله. پوء هن چيو آهي ته پريشان شهري ٿي ويا. ٻهراڙي وارا اڃا سال ٻه سال گذاري ويندا ڇو ته هنن وٽ پاڻي به پنهنجو آهي، جر جو پاڻي اٿن مٺو، نلڪا لڳل اٿن، شهرن وٽ ته پاڻي به ڪونهي، پاڻي به پئسن جو. 5000 جو ٽينڪر ٿي وڃي پاڻيء جو ته اهي ظالمن جي ڌپ کڻي وينجندا. توهان وٽ الحمدلله ڀاڄي به پنهنجي آهي ۽ هاڻي ڪاهي ڇڏيو ڀاڄي. مدت سبزي مهانگي ٿيندي، بصر اڃا مهانگا ٿيندا. کير 200 روپيا ٿي وڃي ڪير وٺندو؟ ڪوشش ڪيو ته ٻڪريون ڍڳيون پنهنجون ڌاريو، کير به پنهنجو هجي. ماين کي به مصروف رکو نه ته سڄو ڏينهن پيون گلا ڪن. انهن پئسن تي نه هيرايو جيڪي پئسا ٿيون وٺڻ وڃن، اهي پئسا بند ڪيو. يهودي ڏسن ٿا ته اهي اٿو مسلمان. هي اسان جو مولوي، هي حاجي صاحب هٿ ۾ تسبيح آ. صبح جو زال کي ٿو چئي جلدي ڪر اڄ ڪوئي ڪم نه ڪر، تيار ٿي هلي اتي اٺين بجي قطار ۾ بيهه. پئسا ملڻا آهن 12,000 الائي 10,000. هي گهر ۾ تسبيح پيو ٿو پڙهي، زال اتي سهڪي جي مريض، صبح جو اٺين بجي کان وٺي شام چئين بجي تائين قطار ۾ بيٺي. مان توهان کان پڇان ٿو پولي جون مايون اچن ٿيون ني پولي جا ڦڙا پيارين ڀلا انهن کي چون ته پئسا انهن غريبن کي ڏئي اچو. پوليو نه ٿا پياريون ته فون ٿيون ڪن اهي مايون پوليس ڏي ته هي مولوي پوليو جا ڦڙا ڏيندو. پوليس جو چيو نه ٿا وٺون ته رينجر ٿي اچي. اهي مايون ڀلا انهن کي چون ته انهن غريبن کي پئسا ڏيو. مان توهان کان پڇان ٿو اهي ڏئي نه ٿيون سگهن؟ پر هنن جو مقصد آهي ته مسلمان ذليل ٿين. سو توهان ديندار ماڻهو ته پنهنجي ماين کي ٻاهر نه ڪڍو پئسن جي لاء. توهان موحد ماڻهو، ديندار، علماء ديوبند سان توهان جو تعلق. اسان جي ڪراڙي ماء يا بيوه سهڪي جي مريض اها صبح جو اٺين بجي کان وٺي چئين بجي تائين ويٺي آهي ۽ خبر به ڪانه ٿي پئي ته اهي پئسا الائي ڇا جا آهن، حلال جا آهن يا حرام، ڪڏهن پڇا ڪئي اٿو؟ ڀلا انهن پئسن مان ڪجهه ٺاهيو اٿو؟ ڪا زمين، ڪو پلاٽ، ڪا مينهن ڍڳي، برڪت ئي ڪانهي ڪا، الائي ڪيڏي ٿا پئسا هلن. حرام جا پئسا حلال سان ملن ٿا، حلال به حرام. سوئر جي ٻوٽي به توهان پاڏي جي گوشت ۾ وجهندؤ ته سڄي ديڳي حرام. واعدو ڪيو ته اهي پئسا نه وٺنداسين. عزت سان گهر ڏئي وڃن ته ٺيڪ آ نه ته اوڏانهن نه وينداسين. اهي ڀلي پنهنجي جوين کي وڃي کارائين.